السلام علیکم۔ تو سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنا سارے بھرا ٹھیک ہو۔ اچھا جی، اپݨے چینل تے خوش آمدید۔ سنگت، ڳالھ ایویں جو اڄ اساں نکل آئے سے کتھاں بھلا، کنڈیارو سندھ سانگھڑ ویندے پیوں، اللہ خیر رکھے۔ پنولے تے پچھوں موٹر اپݨی کھڑی ہے، بار دانا لݙی کھڑوں۔ اچھا تو سنگت، اپݨے چینل تے اگر جیڑھا نواں بھرا ہے تو او گھنٹی والے بٹن کوں لازمی زور ݙیوݨے سنگت، بھلݨا نہیں۔ ٻیا سارے بھرا ٹھیک ہو؟ امید کرنا سارے ٹھیک ہوسو، پردیس آلے، دیس آلے، وطن آلے۔ اچھا تو سنگت، اڄ دا ولاگ ہے، ڄلدے پئے ہیں آپاں۔ اے اپݨی موٹر کھڑی ہے کنڈیارو ٹول پلازے کنوں ادھا کلومیٹر پہلے PSO والا پمپ ہے۔ تئیں کھڑے سے ناشتہ ماشتہ کرݨ، ٹائم تھی ڳیا سویلے 7 دا۔ تے اے اپݨی گاݙی کھڑی ہے جناب، سورج نکتا کھڑا ہے، تقریباً 7 the time ہے۔ تے ویندے پیوں سانگھڑ بنولے تے، اے بار دانا لݙی ودوں، اللہ خیر رکھے۔ موٹر اپݨی کھڑی ہے ماشاءاللہ۔ تے پچھے ہک گݙی ٻئی آندی پئی ہے، اوندی انتظار ہے، بس ہݨ اساں بریک ماری ہے، پاݨی شاݨی پاتا ہے، ایݙے اوݙے ٹائر شائر یہ وہ چیک کیتا ہے۔ تے گاݙی پچھوں ٻئی آندی پئی ہے سنگ آلی۔ تے اے TMC 129 ہے، او TLZ 129 ہے۔ تے او آندی پئی ولا جیڑھا نا ناشتہ پاݨی کرنے ہیں۔ رات اے جوڑی ٹائراں دی سیٹھیں دی مہربانی ہے، نویں ݙتی ہے نے۔ نویں کیا ݙتی ہے نے، ہک گاݙی والا کوئی تقریباً 8، 10 ݙینہہ توں چلائی ودا مقصد ہے۔ میں کہنا ٹائر کائنا ہن، ولا آکھے بھئی کھول ݙے۔ میݙی جوڑی سویلے ولا نویں مقصد ہے، او چا گھن تے میں ہوندی جوڑی کھولی آیا۔ تے باقاعدہ سنگت اپݨے چینل تے محبتاں ونڈیسو۔ اے سامݨے ہوٹل ہے، اتھیں کوئی چاہ دا ڈھک مریندے ہیں، کوئی ناشتہ پاݨی کریندے ہیں۔ تے ولا پچھے اڳلا سفر پچھے جاری، کیونکہ زندگی دا ہک ساݙا سفر ہوندا، مقصد ہے کہ کݙہیں جیڑھا نہیں پورا تھیا، نہ کݙہیں مکیا تے نہ پورا تھیوݨا۔ مکݨا ہوں ٹائم ہے، جئیں ٹائم انسان جیڑھا نا قبر اچ ول ویندا نا، ولا سفر ہی مک ویندا نا، ہر شے مک ویندی ہے۔ تے گݙی اپݨی ٻئی آ ڳئی ہے ماشاءاللہ۔ او ہولے، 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 TLZ 129 آ ڳئی ہے۔ اے TMC 129 تے TLZ 129۔ استاد چھڑ پلیا۔ اے TLZ 129، او بندہ ٻیٹھے، اے بالکل بندہ صحیح کائنا ہے، بالکل۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ بخش ݙیوی تیکوں وی تے مالکیں کوں وی خان آ۔ سنگت ݙوہیں موٹراں کٹھے تھی ڳئے ہن، اے بار دانا لݙی ودا ہے۔ اے بھرا ہی بار دانا لݙی ودا ہے، اے ہی بنولے تے ویندا پئے، ݙیہدے پئے وے۔ اے تے بار دانا، اے تے بار دانا، TLZ تے بار دانا ہی، TMC تے بار دانا ہی، ویندے پئے بنولے تے۔ آ ڳئی سیزن۔ پچھے لینے ہیں سیزن۔ ایندا ٹرالا ݙیکھ ماشاءاللہ۔ بوتلاں شوتلاں ہی رکھی ودی، پھٹے رکھی ودی استاد، ہاں۔ اوئے، اسٹپنی کنے کائنی۔ ٹائر شائر تاں ماشاءاللہ سارے نویں پاتی ودا ہے۔ واہ سنگت واہ۔ اے ہے TLZ 129، TMC 129۔ اچھا تو سنگت، اڄ دا ولاگ اے ہے۔ ولا پچھے اڳلی ولاگ وچ ملدے ہیں سنگت۔ اپݨے چینل کوں سبسکرائب لازمی کرݨا ہے۔ اوکے، اللہ حافظ۔